Fotoasî sunar. Lailo, Lailo, Lailo. İnşallah bu xatirê çavê vî kesa bî. Yê hekîm bi xatirê bi timê mêvana. Bejî hekîm bîzer bejî bejî mame zavê. Şabaşa. Reis Hacı Süleyman'a sapatla. خيرتنا خوزي Hacı Sa'di. Reis Hacı Süleyman sapatla خوزي Hacı Sa'di no خيرتنا وی. Şabaşa. Reis Hacı Süleyman'a sapatla ميمونة سلبية هوكي سبب سعدي قرطوي خيرتنا سعدي قرطوي ماشي. ولی شباشا یا ایزه حج سلیمان بخاطره خیراتنا حج علی جشخونو میوانه ما و خیراتنا حمیم سفره حمیم میوانه وای رامشی. يا طبي زبي يا سلحتنا خيراتنا عمي مصطفى عمي ميمانا يا طبي زبي سلحتنا خيراتنا ميمانا ديرونتي قلب سر سلام سر شبا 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 يا طبي زبي خيراتنا مالا سفر شبا شبا يا طبي زبي خيراتنا مالا خالو مالا سفر جماعة تمام. Süleyman Sapatro. Petro برازی خفر هاتو کیف خوشی ورا یا جلالینه حاجی سلیمان سپترو چاوه بی کسوه همی میوانا خیراتنا همه مسافرا سپترو همه باتیو همه میوانا شباشا جلالین سپترو مال خلقا سپترو همه گراویا مال خلقا بشی جلالی بشی بش یالا. هاین ساین سرک بنده این زوزخون. دیسا شباشا یا جلالین سپترو مال خلقا همه گراویا چاوه بی کسوه خیراتنا بتمه میوانا بشی جلالین حاجی سلیمان بشی حالا بابو چنگا. یا جلالین حاجی سلیمان سقط را چاوه بی کسابه به تمه میمانا یا جلالین حاجی سلیمان سقط را چاوه بی کسابه میمانا یا بابا زابه یا سرحدین سقط را به تمه میمانا این همی سر سر چباتی یا حکیم بیزره سقط را چاوه بی کسابه یا حکیم بیزره بخاطر سرحدین و کیف و خوشی ورا بشی مال بوتا. شباشا یا خطیب بیزره یا خطیب بیزره بخاطر بابا خواه سعید بیزر وای لوزی. شباشا یا جلالین حاجی سلیمان سقطرو علی باشخانو سقطر حاجی عثمان خیراتنا مال سفر همیچ کن وایستا سر و سر چما بشی بشی مال بوتا زابه. رفعت حب الغزل وتغزلت فيها حل الشعر ونزل لحدود جديدة حليت الأرض أحلاها يا ربي نظرتها مثل الغزول استوطنت قلبي قلبي قلبي. هرم الاكواندي شباشا ناصر گیزر سپترو چاوه بی کسابه سرحدین و کیف و خوشی ورا یا ناصر گیزر سپترو سرحدین و چاوه بی کسابه بتمه میمانا یا ناصر گیزر سپترو بتمه میمانا چاوه بی کسابه بشی ناصر گیزر. وای وای لوزی. دی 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 دی. شباشا یا جلالین حاجی سلیمان سپترو قراتای آیناسیه خیراتنا میمانه سربیه قراتای آیناسی سر سر و سر چما بشی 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 ناجی یالا چگه. هرم سرک بنده این زوزخون. Muhammed Mala Khale Kamala Sana شباشا يا صلحتنا حي سلام بخاطره بخاطر سر و بنک بنده و خیراتنا عمی میمان عمی مسافرا. السلام وانا بخاطري خيراتنا ولا علي مرادو خيراتنا احمد محمد الشيخ وجماعته. السلام على خيراتنا ولا علي مراد وجماعته. Thank you. Şabaşa ya Neçirvan Güzel Sepatra Razi Xaw Sepatra Mama Kapar Hato Sepatra Basama Kapar Hato Keyf Başyaviya Sepatra Mama Hasır Hadino Davata Kureviya Şabaşa ya Neçirvan Güzel Sepatra Keyf Şahiya Ferhat Sepatra Mama Mama Sepatra Mama Hasır Hadin Şabaşa Neçirvan Güzel Sepatra Mama Hasır Hadino Keyf Başyaviya Yasir Hadin Baba Salih سبترو جابي كوسوبي ميمونو يا سرحاتي سبترو همي ميمونو حمي مصبرو سرحاتي بخاطري بتني ميمونو يا سرحاتي بخاطري حمي مصبرو ماشي بابا صابر ماشي سرحاتي شجع بلع عربو عربو 34 حبابا 102 ablalık 06 ben 95 ablalık Arabi Khalid Şabaşa Ya İhsan Güzel'e bu xatrê Bu xatrê İhsan Karadumanov Məhsin Karadumanov Bəşir Karadumanov Abdurrahim Karadumanov xeyratına var. Şabaşa Ya İhsan Güzel'e bu xatrê Məhsin Karadumanov Bəşir Karadumanov Abdurrahim Karadumanov xeyratına var. Vay vay vay. بيجي بابا صابر ويلا ويلا وزي شباشا يا حسن حجي راسي لابو خطي خيرتنا حمي مصفرة حمي ميفانا يا فاروق ابو خطري ابو خطري خزينة خو سركوبندیاوی وي ما شاء الله بيجي سر بدك باندي شباشا يا بابا صابر يا بابا صابر سفترو انا هايس سفترو عبد الله سفترو جوشخان هايلاسي خيرتنا حمي ميفانا بيجي بابا صابر شباشا يا محسن قرا دومانه بخاطر کیف و خوش یا مال خاله خواه یا محسن قرا دومانه بخاطر مال خاله خواه گزال آیلسیه یا محسن قرا دومانه بخاطر مال خاله خواه گزال آیلسیه یا محسن قرا دومان بخاطر مال خاله خواه یا محسن قرا دومان بخاطر کیف و خوش یا مال خاله خواه گزال آیلسیه ویلا وجی شباشا شباشا اوقات مراد باختنی سفترو حاجی عثمانه سفترو سرگوبندیو امخ عبدالکریم شباشا شباشا اوقات مراد سفترو چاوه بی گزاوه سفترو کی بغشی مرباط زاوه شباشا یا حاجی عثمانه علی مرد سفترو چاوه بی گزاوه میبانا شباشا حاجی عثمانه علی مرد 500 میلیون سفترو چاوه بی گزاوه شباشا حاجی عثمانه علی مرد سفترو زاوه ایلا زاوه یا حاجی عثمانه علی مرد سفترو چاوه بی گزاوه مانا کosme شباشا یا حسن حجر راسي لابو خاطر بيكو زاوه و کیف خوش یا مال بادا زاوه جنابي وای جنابي اوکی یا زاوا جنابي وای جنابي فرهاد زاوا سر خیر من زاوا شباشو يا خالص ابي صلاح مش خاصة قدرة شبابي كصابي يا صلاح سبترو خالق صبات يا شباشا صلاح مش خاصة قدرة خالق صبات يا يا صلاح سبترو خالق صبات يا يا صلاح دشخان سبترو بسخلت خو كلام يا صلاح سبترو بسخلت خو كلام ما بطاوي اربشي. Hadi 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 hadi. Şabaşa. Ya Harun Ahmet'e bu kadar bir kuzanı. Ya Harun Ahmet'e bu kadar zanı. Şabaşa. Ya Neçirvan Kizay Sapatro Osman Kafaratu Zabatyavi. Ya Neçirvan Sapatro Ferhato Zabatya Ferhata. Ya Neçirvan Nesaf Sapatro Çabemi Kusabe Mevana. Ya Neçirvan Sapatro Osman Kafaratu Zabatyavi. Beşi Neçirvan Erbesin. Şabaşa. Ya Harun Zabe Kalamana bu kadar. Ferhat'ı Zabatya. Ya Harun Zabe Kalamana bu kadar. Bu kadar Ferhat'ı bu kadar yufalatını. Vaylavşi. شباشا يا حكيم ايمان سفطرة جابي كوزوبي ميمونا يا حكيم ايمان سفطرة فرهاد صوبات جاوية حكيم ايمان سفطرة جابي كوزوبي اجي حكيم ايمان. ويلا ويلا ويجي سرك وادي. انا شباشا ويلا ويجي سرك وادي. شباشا يا جلال حاج سليمان سفطرة سافت قبل عبد الكريم احسن عزادي سافت عبد الكريم احسن عزادي جماعته هولا هولا. دي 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 دي. علي بوسخان. شباشا. شباشا جلالدین حاجی سلیمان سفطرة علی باشخان و فاضل خیراتنا علی باشخان و فاضل گوان نورا. شباشا یا مال خاله زابه یا جوالا بخاطر بیکو زابه. شباشا یا باب زابه بخاطر جمالا. یا عشیره باتیا و خیرات نوا. خدان على باس خلاصی و تا 95 فورد فوکوس على با قرار کسده. یا پسمام زاوه هارون بخاطر بیکو زاوه. یا پسمام زاوه هارون بخاطر بیکو زاوه. وایلامزی. شباشا نچیربان گیزه سفطرة پیانیست سلیم سفطرة پیانیست سلیم هزی نچیربان گیزه. شباشا نچیربان گیزه سفطرة هنرمند حسن سلوبی و اکیباوی کما هنرمند حسن سلوبی هزی نچیربان گیزه. شباشا یا خاله زاوه الیاس بخاطر بیکو زاوه. یا خاله زاوه الیاس بخاطر بیکو زاوه. یا خاله زاوه الیاس بخاطر بیکو زاوه. بخاطر دای کوما بزاوه. یا حسن حج راسی بخاطر بیکو زاوه. یا حسن حج راسی بخاطر بیکو زاوه. خدای عربا 34 راجع 18 48 Citroen. يا حجي يحيى. Hola hola. Kina kina. Davet kina. Vay lan Kina kina. Av aşiret dayana. Ala kosme damına. Çeke çeke. شباشا يا سرحدين حي سلام ومخاطر ومخاطر وعشيرة جمالية ويلا ويلا فرمانا. Kina kina. ولا ولا. Davet kina. Kina kina. ويلا فرمانا. Ala kosme damına. Kina kina. Davet kina. Kina kina. Av balina. ويلا ويلا. Kina kina. Kina pasina. Çeke çeke. ولا بابا دير بابا إذا دير بابا إذا. Ya bagiza ya bagiza. Akberde barzali bagiza. Serde hatta bagiza. Serok derle aziza. Ya bagiza ya bagiza. Akberde barzali bagiza. Serde hatta bagiza. Serok derle aziza. Aziza baba aziza. Çeke çeke. يا حكم بشرف شوقي بشير خرجنا. Ya banana ya banana, bende bazari bedara, serde hatu bahara, seru giderle nazara. Ya banana ya banana, bende bazari bedara, serde hatu bahara, seru giderle nazara. Şavaşa, Yaşar hadisine basa fotoğraf sargılanıyor. Kozi Kabaşi. Yaşar hadise fotoğraf Kozi Kabaşi. شباشا يا خالد زبير يا سبو خاطر بيكو زبير يا خالد زبير يا سبو خاطر بيكو زبير ويلا ويلا وجي. هلا يا حماد يا بابا ولكم انا بابا جمال ولا شكرا لكم انا بابا جمال جمال. ها. Sabah Xaçeri, Şeva Şov, 108 Sabahlar Ahmet Adem, Sabah Havala Xaçer. Şeva Şov, ya ستاره سلیم احمد، سبت چاوی کسانی میبانو، یا ستاره سلیم. بخوازم خانه خمارا خنجر یا صبر گیزنه بخوازم خانه خمارا خنجر. اولش عشيرة منا عشيرة جرانا ما شاء الله عشيرة جرانا. یا لما گیزنه بخاطر فرهاد زاواتیایی یا لقمانه بخاطر سرحدی. ما شاء الله اولش عشيرة منا عشيرة جرانا ما شاء الله عشيرة جرانا. شبا شب یا جلالدین حاجی سلیمان سبترو سرگومت یا مارخوله خان سبترو مارخوله زابه یا جلالدین سبترو مارخوله زابه یا جلالدین. یا لقمان بخاطر مال خواهم جمالیا یا لقمان بخاطر مال خواه جمالیا یا لقمان بخاطر مال خواه جمالیا سر برک بندی. شبا شب زابه سبترو سرگومت خیراتنا مالو جمالیا سبترو حمیمی بنا شبا زابه. شما شما یا صالح حاجی یحیی بخاطر اسمام خواه فرهاد و مالباتایی یا صالح حاجی یحیی بخاطر اسمام خواه فرهاد و مالباتا فرهاد وای لوشی. شما شما یا صالح حاجی یحیی بخاطر اسمام خواه فرهاد و مالباتایی. یا بابا زابه سبترو کمالا باتی حمیمشکو خیراتنا حمو باتیو بشی بابا زابه. وای لوشی سر گوبنده رز سلام. شبا شبا بابا زابه سبترو مالا خلیل محمید سبترو حمیمی بنا. شبا شب یا خاله زابه سبترو بنتمه میبانا یا خاله زابه سبترو حمیم سبترو خاله زابه جمال سبترو بیکو زابه میبانا بشی خاله زابه. شما شما یا صالح حاجی یحیی بخاطر اسمام خواه فرهاد و مالباتایی یا صالح حاجی یحیی بخاطر اسمام خواه فرهاد و مالباتایی یا صالح حاجی یحیی بخاطر اسمام خواه فرهاد و مالباتایی وای لاویژه برز سلام. شبا شب فرحان حاجی یحیی سبترو اسمام خواه فرهاد و سبتیوی. شبا شب فرحان حاجی یحیی سبترو اسمام خواه سبتیوی. شبا شب ناصر سبترو چاوه بیکو زابه بتمه میبانا یا ناصر سبترو فرهاد و سبتیوی یا ناصر سبترو فرهاد و سبتیوی ناصر بخاطر بتمه میبانا بشی ناصر. شما شما یا خالد زابه احمد بخاطر بیکو زابه یا خالد زابه احمد بخاطر فرهاد و زابتیوی. شبا شب مرخلان زابه عشیره باکی سبترو بیکو زابه یا مرخلان زابه عشیره باکی بخاطر بیکو زابه. شبا شب مرخلان زابه مام جمال خاله زابه جمال عشیره باکی سبترو چاوه بیکو زابه. شبا شب یا خاله زابه جمال عشیره باکی ایمان خود بشی. شبا شب مرخلان زابه یا جمال سبترو چاوه بیکو زابه یا مرخلان زابه یا جمال سبترو فرهاد و زاباتیوی بشی عشیره باکی بشی بشی عشیره قایا بشی مالا قسمه رومه چکر چکر دی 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 دی. یا احمد بخاطر مالبام خواه جمالیا. یا حاجی یحیی بخاطر عشیره باتیا وای لاویژه رز سلام. رحمت بابا هوا زارو داشت بنده دقیقا. شما شما یا ربر سرحدینه بخاطر زابه و بخاطر بروی بخاطر زابات یا فرهاد وای لاویژی. Başa Ferhanê Hecî Yehya Seqotra Bismana xwe Ferhat û Zavatiya wî. Ferhan bi xitrê Ferhat û Zavatiya wî. Her bijî. Şabaşa ya Salihê Hecî Yehya bi xatirê Mamê xwe Selhedîn û Mamê xwe Nasir. Ya Salihê Hecî Yehya bi xatirê Mamê xwe Selhedîn û Mamê xwe Nasir. Wayla wayla bijî. Şabaşa ya Hekîm Gîzer bi xitrê Ferhat û Zavatiya wî ya. Ya Hekîm Gîzer bi xitrê Ferhat û Zavatiya wî. Hekîm Gîzer bi xitrê Ferhat û Zavatiya wî. Pêşî mala Fasme Ramo. Pêşî çavê wî ku zavê. Wayla wayla wayla. Ya Salimê Hecî Yehya bi xatirê vî ku zavê. Ya Salimê Hecî Yehya bi xatirê vî ku zavê. Salim Zava anana kekevna Salim Zava hano bejare ra Salam Ferhato bejare ra Şabaşa ya İnisi Şabaşa İnisi Hacı Ali Sevkatro mal khale khal keyf غشيونا يا إنسي حج علي سبترو فرهات زابط يا يا إنسي حج علي سبترو شبابي كوزابي ميبانا يا إنسي حج علي سبترو مال خاله خال كيف غشيونا ماشي. İnisi Hacı Ali Sekotro Mal khole kho keyfi khoşiye bana. Şabaşa khole zabe. Şabaşa khole zabe. Sekotro çabe biku zabe. Ya khole zabe aşira batiyo. Sekotro çabe biku zabe. Şabaşa khole zabe. Sekotro çabe biku zabe. Betteme meyvana. Vayla vayla bizi. Ya Sabri güzel. Hey khalo khalo khalo. Hey la khide sekholamo. Vayla yine susa. Hey khalo khalo khalo. Hey la khide sekholamo. Alo sare çan salo. Hey ya keş khare mao. Alo sare çan salo. Hey ya keş khare mao. Hey khalo khalo khalo. Hey la kharzi khulamo. Hey khalo khalo khalo. Hey la inas khulamo. Vayla vayla bizi. Şabaşo ya şerro duhoci şerro sakotro piyoni sari. Ya la sakotro khalo khalo sari. Şabaşa. Ya Sabri güzel bu kadre. Bu kadre mal khale khay kere biya. Vayla bizi. Aşira kere biya. Vayla vayla. Hele şabaşo ya Hacı Yahya sakotro çabe biku sabe mevano. Ya Hacı Yahya sakotro çabe biku sabe mevano. Şabaşo Hacı Yahya ya sakotro çabe biku sabe. Ya Hacı Yahya sakotro mevaniş batiya. Hammu batiya khiratno. Hammu gireviyo sakotro çabe biku sabe. Şabaşa. Şabaşo يا حاجي يحيى سقطرة حمو باطيو يا حاجي يحيى سقطرة بتنا ميبانو شابه بيكو صافي بشي حاجي يحيى بشي Şabaşa. Ya heybet güzel bu kadre bir kuzabe. Ya heybet güzel bu kadre bir kuzabe. Şabaşa. Ya Muhammed bu kadre. İne şuş konu cemaatavi. Ya Muhammed Muhammed bu kadre ine şuş konu cemaatavi. هذا بن يارا هذا بن قلا Hadi ben yara. عشان ياركو Ben yaramana. عشان دوستا Ben yaramana. Vayla vayla futbasi. Ara yine susta. Baba bere her vaktin ya. شباشا يا نجيمان قراتوي سبب يا نجيمان güzel bu kadar خلق بارزان قراتوي بارزان قرادومان خیراتناوی یا نجیمان سبقترو خلق بارزان قرادومان گومند خلق سبقترو خلق شباشا حجی یحیی سبقترو چاوه بی کزابه میبانو شباشا حجی یحیی سبقترو چاوه بی کزابه بتمه میبانو شباشا حجی یحیی سبقترو آیلو قرادومانو بجی حجی یحیی. Ya Khaled Abel, ya Sabri Khadre bir kuzabe. Vayla bizi. Şabaşa. Ya Khaled Abel, İslam'a bu kadre çabe bir kuzabe. Şabaşa. Ya Metazabe, ya Asya bu kadre. Ferhat Zabat Yavi. Ya Metazabe, Asya bu kadre. Ferhat Zabat Yavi. Vayla bizi. شباشا نچیروان güzel سبقترو عقیده فرحان خیراتناوی اربجی نچیروان. Ya Khaled Abel, İslam bu kadre bir kuzabe. خودت که بعد احمدی را نبگیری احمدی را نبگیری. جمالیا. Ya Khaled Abel, Mahdine bu kadre malum Ahmet Cemalia. انا. Ya خالي زابر أنا مخاطر بسمانة أحمد. يا ابو خالد احمد كيزانا ابو خالد سرو بنك وبند وخيرات.